قولي. اش غنقول ابو جمعه؟ يا ودي ومن راكي وحدك؟ لا لا، كاينه مع العائله، خرجنا نتبحروا. صوفيا حبيبه، شوفي ها. بعدي عليهم، بعدي عليهم وقعدي لا. وحدك. بوجمعه ما عنديش كي ندير، شوف الشمعة كاينه غير حداهم، الا بعدت ما غنبقاش نبان. معليش نسمع غير la voix ومعليش. اش غتسمع؟ La voix. بوجمعه اليوم ما عندي كيفاش ندير. كي نديرو؟ نخلوها الغدوه؟ خلينا دابا لاعبين، خليها مازال حيت خدامه، مازال غدا بوجمعه وبعد غدا خدامه. خلوها الغدا ولا بعد غدا؟ غدا وبعد غدا خدامه، عندي عرس. وانت تديري في العرس؟ انا راه كنصاوب العروسة بوجمعه. تديري لها العروسة؟ ايه، عمرت بالماء، والله الا كنصاوب ليها المكياج ابو جمعه. اه، تما انت كي تخدمي خداعة. ديك ابو جمعه عاويني على والله يا خداعة. جهنم غير اكلاتك، والله غير اكلاتك جهنم. راه كل ما كاينينش حنا ما كاين والو، ما كاينين عراس ما كاين والو. لا، وانت اللي كي تخدعي في امه محمد، انت اللي خدعتيها، هو يخلص فيك ربي. الله يهديك الخلا واحد الجو. خيانة يا خيانة، ما كيش خادعتني. انا ما كنخون حد. شوف ابو جمعه ساعة. يا خيانة يا خيانة، ما كيش خادعتني. انا ما كنخدع حد، ما عندي حد اصلا باش نخدع. يا ولالا، انا نحكي على المكياج، راكي تخدعي فيا بالمكياج يا اخي، انت هي دايرة لا. هكا. لا لا ابو جمعه، والله ما كندير انا هذا الفلتر وهذا، والله ما كنديرو. ها ها؟ ما كاينش معايا. والطوله؟ طولة طولتي يا ابو جمعه. يا انا راه انا كنهضر على طول ابو جمعه. خليني من الموتور، احكي لي على الطولة. ورحنا على الطول طول. هذا الزمر هذا اش قال واش قال شي كلمة عيبه هذا؟ الموتور يتعاود، خليني نحكي لي على الطولة، على السبيغه برك، الا فيها ولا ما فيهاش. ما فهمتهاش شنو هي، والله ما فهمت. الطولة يعني la coque، la forme يعني. اه لا، طويلة ابو جمعه انايا. يا ماشي طول. لا حول، شنو هي؟ الطولة يعني la coque، يعني كما نقولوا احنا عندك البيبان ملاح، les ailes ملاح، ال capot، المانا، كيف فاهمة؟ بوجمعه هادشي عاوتاني راه غنلقاو اخويا في راه غنلقاو في بلايص اخرين. خليها ابو جمعه، ها العار لا ما احترمني يا ابو جمعه. والله لاني محترمك يا انت يا ما كنتش فاهمتني. وش بيك كي تشوفوني نضحك؟ انا نبغي نضحك، بصح انت تقولي راه يطيح لي، والله ماني يطيح لا لي. ابو جمعه، هما كيسجلوا داك الشيء، انت ما قاصد والو، انا حلف مي كنضحك. Normal، انت تضحكي وانا نضحك، وما خلي يسجلوا، وك حنا نهضروا بنيتنا. لا ابو جمعه، انا بغيت اخويا السوها. اسمعي، وانايا انا راني نسقسي يا اختي على سلعتي، كش واحد يسالني. اويلي على سلعتك ابو جمعه، انت كاع البنات سلعتك. لا لا. ابو جمعه راني كنعس عليك مرة مرة. لا، ما تنعسي عليا، ما تنعسي، ما تنعسي. وكنعس. تعسي عليا؟ كنشوف. اه. كتخوني يا ابو جمعه. اما لا والله لا، انت هي مولات الشيء. راني نظل عند الراقي، راني ساكن عند الراقي، يديك الله ونعلي ابليس. الله يا ربي الله، حنا ضاحكين ناشطين. انا فراني ناشط. شي حاجة اخرى؟ وراني كالي كاوكاو، راني ناشط تاع الصح. الله يعطيك الخلا ابو جمعه. الله يا ربي. ها؟ اش كاين؟ يا اخي رانا متفاهمين، تونس. انا ما هاي. كنفهم هضرتك ابو جمعه، ما كنفهم فيها والو. نتلاقاو في تونس. وعلاش ما نتلاقاو في المغرب؟ ها ما جاياش فما بلادك وما نبغيلكش المشاكل ويشوفوا خاوتك. شكرا. وندير لك المشاكل وانا ما نبغيش عليك. شوف، بلادنا بلاد كلشي، ما كاينين مشاكل لا ليا ولا ليك. انت تضمني لي زعما؟ والمغرب ضمنك، دخلتي للمغرب دخلتي لبلاد الامان. ماذا بيا انا، بصح قلت انايا معزتنا ومحبتنا وال love اللي بيناتنا نروحوا نديروا السياحة في تونس. لا لا، وانا نحب ندير السياحة في بلادي يا ابو جمعه. هذا لو كنتي ديري السياحة في بلادك وانا نديرها في بلادي، كي نديروا نتلاقاو وحنا نطولوا التياوات هذا. ايوا. غالي. جي لبلادي يا ابو جمعه، ما فيها باس جي لبلادي. ها وروحي انت عندي، لا. لا لا ابو جمعه، لا، بغيتي يصرى لك يصرى لشينا. ما يصرى والو ان شاء الله بربي، ما دخليناش في امور واحدة اخرين. شوف. هذه ابو بيني جمعه. وبينك. ما يصرى أبو جمعة. والو. ابو جمعه، بغيتيني جي لبلادي. انا ما نقدرش نجي فمك. هو انا ما نقدرش نفوت بلادي يا ابو جمعه، انا ما فاهمينش. انا قلت انا وياك نديروا match ال amical، نروحوا نلعبوا في دولة واحدة اخرى. لا، انا نحب نلعب في بلادي، ما نلعبش في بلادات الناس. نلعبوا غاد في تونس. لا لا. وعلى الجمهور تاع تونس وملعب محايد، وشوفوا شكون اللي ماركي لخوه، لا انت تماركي لي ولا انا نماركي لك. شوف ابو جمعه، انا راه ما كنفهمش هضرتك. قلت لك يعني نروحوا البلد محايد، نروحوا تونس. انا ما نروحش شي بلاصة من غير بلادي. سما انت كي باغي تلعبي في بلادك؟ انا بلادي. اما انا نجي لبلادك ونماركي لك ثم. ها. نجي عندك للمغرب شوف ابو جمعه. ونلغب. شوف ابو جمعه، شوف ابو جمعه، احترم راسك. يا واني محترم روحي، ما تفهميش هدرتي انت ولا واش بيك؟ لا لا ابو جمعه، شنو عاوتاني نماركي لك ما نماركي لك؟ راه فهمتها. لا نماركي لك، ما تعرفيش marquer ولا هاكا اكتب marquer، ها هاي marquer ها. بو جمعه. واش بيك؟ نعس الشيطان ابو جمعه. انت مسوسه، ها انت مسوسه، ونبطل عليك وما نتزوجش بيك وما نزيدش نمشي معاك. درتي خير. وضروك نخدعك وندير واحدة اخرى. الله يسهل. نسني لك بالعشرة ابو جمعه. تنيلي. نسني لك. ماركيلي ماركيلي، ماشي تسنيلي، ها انا نقول لك ماركيلي، ها انا ما نزعلش. شوف. ها. انا بوجمعه، بوجمعه، الله يرضي عليك، حنا كنقولوا نسني لك ديك. حنا نقولوا عندك. اي سمعي سمعي، بان نعلمك تهدري وتفهمي الهضرة الجزائريه، سمتي لي مليح، سمتي لي كيما انت تسكني هنا حنايا في المغرب ما تفهميش الهضرة، تزعقي عليا. والله ما كنفهم ابو جمعه، وحق الله ما كنفهم. شوفي، كي نقول لك يعني ماركي واحد، يعني كتبي واحد ولا ديري واحد، يعني ها هذا ما marque marque، يعني بالفرنسي marquer marquer، ولا واحد يماركي but، ما تقوليش توما ماركا but في البالو. ايوا ماركا but حنا كنحسبوها عاوتاني لا جينا بين المراة والراجل هضره اخرى ابو جمعه. كي من قلبك. الله يا ربي الله، بوجمعه غير الموضوع، الله يرحم والديك. غير غير. لا لا خيتي، ما تماركي لي ما نماركي لك. شتي ابو جمعه، مشات الضو، شتي. او راح عليك الضوء. بلاتي بلاتي، انا دابا غردو. ارجعي للضوء، ارجعي عند الضوء، ارجعي. هكا مزيان. بصح هكاك وكنتي منورة الشاشة بهذيك الظلمه، منورة الشاشة. ايوا على اختك ابو جمعه. والله لا زينه، والله لا الشابة ما شاء الله. الله يعطيك الخلا. عندك السكنة نجي نسكن عندك. انا ابو جمعه خاص الراجل يدير لي السكنه، اما الا كانت عندي السكنة وجي عندي الراجل ما عندي ما ندير به. حيا، حنا دوك رجعنا حنا الرجالة نتقلشوا، الحياة انقلبت. عندكم ولا في كل شيء؟ لا لا، ماشي عندنا، راهي partout. وانا ياك شغل la race تاعي راهي قليله، فهمتي؟ اه. ايوا راهم يحافظوا عليا. انت دبر راسك كي راح تندمي. علاش اللي غندم يا خويا؟ كاين غا انت. ها ويلي على كاين غندم غير ابو أنا. جمعه. كاين غير انا، على بالي بلي كاين غير انا. لا لا. ها هذا من اللي كاع لا ما درتيش. انت جابوا جمعه كنت تخيري. رفدي الجيري كضرب كدوري من الراقي الراقي وبدا يقول لهم عينوني وسحروني. ها لا لا ابو جمعه، شوف شوف، انا زهريه ابو جمعه، انا الحمد لله مطمئنه. داكشي انا كاع ما كنامن به. ها داكشي كاع ما كنامن به. تو اللي ما تامنيش به مكتوب. لا، هذه اللي قلتي دابا تمشي دوري من الراقي الراقي عينوني مسحوره، راه داكشي اللي كتب لك الله هو اللي كاين ابو جمعه. انت يا مرا صح، انت مستعرف به. انت يا جوي عندك هنا. ايوا راه المراة هي العقل. وتحصيلها. ها؟ وانت يا تحصيلها قلت لك. ما فهمتهاش ابو جمعه. تحصيلها يعني كما نقولوا احنا تحصيلها يعني فايقه مع روحك. فايقه فايقه. هذه ما فايقه فاش هذه من فين ما فهمتيهاش، هذه فين ما فهمتيهاش. انا بنت زعما كاينه بنت الوقت. لا لا. اه هي هذه زعما فايقه. يعني كما نقولوا احنا انت كي تكوني تهدري عندك لسانك حلو وتعرفي تجاوبي وتعرفي ت attirer الراجل تحصيلها. زوينة هذه ابو جمعه. ايه، ويقولوا لسان الحلو يرضى على اللبر، تعرفيها؟ لا، هذه حتى هي ما فهمتهاش. اللبه شتا هي اللبه؟ ما عرفتش. اللبوءه مرت الاسد. هي شنو؟ ولسان الحلو قال لك يرضى على اللبه اللبوءه، يعني انت لسانك حلو. شكون يقدر يقرب لمرت الاسد؟ ما كانش يقدر يقرب عندها. حتى واحد بصح. زعما باللسان الحلو. ماشي اسد ابو جمعه. هو الاسد من بعد. هو اللي كنقلبوا عليه مازال ما لقيناه. هاو جايك هاو جايك، المهم ما تهربيلوش للظلمه برك. الله يعطيك الخلعة. راكي مليحة والله لا توحشتك وهذه غيبه. ربي يخليك ابو جمعه، والله حنا كنطلعوا والله. نضحكوا نشطوا نهبطوا. والله الخواطر نحبك صافية. ونعزك والنومر وما تنسياليش. وهاد كتظلم النهار تعرفنا عليك ابو جمعه وتا النمرو انت تا السلام ما كتكتبها في الخاص. ابعثيه لي ابعثيه لي دوك كنا عندك السلام. مزينك مزينك، انا اللي غنبعث. راه الراجل كيقلب على المراة ماشي المراة كتقلب على الراجل. لا لا، انت تخيلي روحك انت بعثي لي انت معليش. لا لا، ما كاينش ابو جمعه. لازم انا نبعث لك. انا الراجل هو اللي خصو يقلب عليا ماشي انا نقلب عليه. معليش انا نقلب عليك. فهمتيني؟ فهمت ابو جمعه. بصحتك العومه وتهلاي لي في روحك. وانت بزاف ابو جمعه. ونحبك بزاف. نحبك الزينة. الله، وانت واش تقولي لي؟ ايوا كنقول لك كانت ساعة زوينة ونتلاقاو ان شاء الله مرة اخرى لاعبين ضاحكين. والحب ما فيهاش. وراه لا كتقلب على الاسد ابو جمعه. هاني هنا دير ديري. ضاحكين ابو جمعه، الله يسمح لينا. صح، تهلاي في روحك تهلاي في روحك اللابوءه. من اليوم نعيط لك اللابوءه. بقي على خير. يا غزال اللابوءه، المهم حيوان طبع.